صلى الله عليك يا رسول الله قربان زمانہ ہے جو رب دو عالم کا آغا وہ یگانہ ہے جو رب دو عالم کا خود پار لگانا ہے کل کل سے ہمیں جس نے خود پار لگانا ہے دیوانوں کو کون سی ہستی ہے زغرا کیوں پار پار
عظمت الشديك لي اني جان جان لي اني جان جان زمانا عظمت الشديك لي اوپچو رسول پاک تو قیمت سدے اور آتن میں بکھا دشمن صدیق دے آتن میں بکھا دشمن صدیق دے چگرے